ابا ڙي هي ته تيز ٿو هلائي. ابا آهستي هلائي ابا آهستي هلائي. اس ڪا نام ڪيا رکا هي؟ بليڪي. هن جو نالو ڇا رکيو اٿئي؟ وائٽي. وائٽي. اڙي بليڪي وائٽي. بس هاڻي ٻه منهنجا ٻه تنهنجا هڪڙو شفقت صاحب. ابا تون هڪڙو کائيندين؟ ها. السلام عليڪم دوستو ولاگ اسٽارٽ ڪيو آ ۽ جمعي جو ڏينهن آ جمعي جي نماز تي وڃون پيا ۽ ڪراچي جو جيڪو موسم آ توهان کي ٻڌائيندو هلان ته تقريبن ٽن چئن ڏينهن کان هتي اس نه نڪتي آ ۽ مينهن لڳاتار وسي پيو هي مان توهان کي ڏيکاريان ڏسو ڏسو مينهن وسي پيو مينهن وسي پيو ۽ دوست به آهن گوپانگ صاحب آهن ننڍڙا به نماز تي هلن پيا اسان سان گڏ ۽ نماز پڙهي وري ڪمپليٽ اسان ولاگ کي اسٽارٽ ڪنداسين ڀلارو ڏينهن آ ۽ انشاء الله اڄ ڪوشش ڪنداسين ته توهان کي سٺيون سٺيون ۽ خوبصورت خوبصورت شيون ڏيکاريون. ماشاء الله نماز جيڪا آهي نصيب ٿي وئي. اري ڀائي يي ديکو دونو بچي ڪيا لي ڪر آئي ايڪ بليڪي هي ايڪ وائيٽ هي تو يي ڀائي ايڪ ايڪ منٽ اس ڪا نام ڪيا رکا هي. بليڪي. هن جو نالو ڇا رکيو اٿئي؟ وائٽي. وائٽي اڙي بليڪي وائٽي ها ٽنگي ٽنگي ڪنهن جي؟ هن جي ٽنگي ٽنڊ ٽنڊ چوندا هنن جي ٽنگي ٽنگي ٿي وئي آ وا هلو وا صحيح آ ٺيڪ آ دوستو ٻنهن جا نالا رکيا اٿئون بليڪي ۽ ٻيو جو وائٽي. دوستو هي اسان جو دوست آ اعجاز نالو اٿس هتي بيڪري تي ئي هوندو آ مالڪ شادي نٿا ڪرائينس لاهور مان آيو آ وڏو پريشان آ هي ڏسي ڇڏيو همراهه کي هميشه ڪارا لٽا پائيندو آ اڄ اڇو وڳو پاتو اٿائين لڳي ٿو هاڻي هن آسرو ئي لاهي ڇڏيو شادي تان واه پريشان وڏو هوندو هو ڪجهه ڏينهن پهريان چئي پيو يار پتي نهي ڪيا هوگا ميري زندگي ۾ تو زندگي ۾ پتي نهي ڪيا هوگا ڀائي اس ڪي شادي في الحال هو نهي رهي ٺيڪ هي ڀائي. بتايا تو ٿا نهي مجهي. اري هو رهي هي هو گئي ڪيا هين هو گئي همي تو تم ني بتايا نهي. ويڊيو آج بنا رهي هو نه. ها ويڊيو آج بنا رهي هو نه. ويڊيو آج بنا رهي چلو ڀائي مبارڪ هو هو گئي شادي. دوستو موسم اهڙي عاليشان ٿي وئي آ ۽ ٻارڙا تان ڏسو ٿا جهولن تي اچي ويٺا آهن. ها ڀائي مزي ڪر رهي هو ڪيا. هين ڪون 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 ها تون به آئي آ ها اندر ويهندي پوء اندر ويهه نه وڃ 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 ويهه پئسا جام اٿس ويهه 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 مان ڏيان ٿو ويهه ٻيو ڪير آ ٻيو ڪير آ تون امان هتي ڇو ويٺي آ تون به اندر ويهه نه ويهه اندر مان ڏيانس ٿو پئسا ويهه ها ويهه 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 پئسا مان ڏيانس ٿو ويهه مان پئسا ڏيانس ٿو وعليڪم السلام اڙي ڪوئو به آيو آهي ڪوئو اندر ڏيکار ها یہ اچھی ہے نا بیٹھنے دو نا ساتھ میں بیٹھنے دو کوئی گرے نا انکل مزا انا جھولو ہلو انا جھولو چلو بھائی جھلا یہ بھائی یہ لو بھائی ارے منهنجي امڙ به ويٺي آهي اڙي واه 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 مزو اچي ٿو ها مزو آ ها مزو آ اڙي واه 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 دوستو ٻار اسان ننڍا هوندا هئاسين نه اسان به ائين ئي مزو ايندو ڪوئي اگر ويهاريندو نه جهولي ۾ اسان کي به مزو ايندو اڙي واه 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 مزو ٿو اچي واه واه ته ايڪسپريشن ڏسو نه ننڍڙي جا ايڪسپريشن ڏسو ڪيڏو خوش آ اڙي اباڙي هي ته تيز ٿو هلائي ابا آهستي هلائي ابا آهستي هلائي تان کي ڪجهه نه ٿيندو خيال سان سڪ سڪ ٿي ويو چنبڙي ويو چنبڙي ويو سو دوستو اهو به دور هر انسان تي ايندو آ جي هي مزا ته ڪن اسان پنهنجي عمر کائي وياسين هاڻي هن عمر ۾ آهون هن ڀائو کي ڏس نه ابا تون به ائين جهولن ۾ ويهندين نه نه اڙي يار تنهنجي نصيب ۾ اهو جهولڻ نه هو ٺيڪ آ دوستو. ڪيا آپ لوگ گهر بيٺ ڪر گيم کيل ڪر فري مين پيسا ڪمانا چاهتي هو تو مين لي ڪر آ چڪا هون آپ لوگو ڪي ليي ايڪ گيم ڀائي يي گيم بهت هي سمپل هي بهت هي ايزي هي اس گيم ڪا نام هي بي نائن گيم ڀائي بي نائن گيم اس ڪا جو لنڪ هي وو ميري پروفائل ڪي اندر هي جلدي سي جائو لنڪ ڪو ڪلڪ ڪرو اور ابي ڪي ابي اپني فون نمبر سي رجسٽرڊ ڪرو خود ڪو اور صرف اور صرف 300 روپيا ڊپوزٽ ڪر ڪي آپ لوگ ڊيلي ڪافي زياده پيسا ڪما سڪتي هو تو ڀائي ديري ڪس بات ڪي جلدي سي جائو اور رجسٽر ڪرو. اڙي اسان جو دوست اسان کي مليو آ دوستو ڪافي ڏينهن کان پوء غائب لڳو پيو ابا ڪٿي هين. ها ڀائي هتي تنهنجي بڇي ۾ اسان ڪاڏي وينداسين ڪهڙا جمعو مبارڪ هجئي. خير مبارڪ توهان کي به هجي. ڪٿي آن. سڀني دوستن کي جمعو مبارڪ هجي. آهين ڪٿي تون. اتي ئي ڳوٺ ويل هيس. نه يار تون اهو هيرو نٿو لڳين جيئن نويد قريشي هوندو هو نه. يار ٿوري طبيعت صحيح ناهي ڳوٺ وياسين گرمي تمام گهڻي هئي. ها. صفا ائين دانهن ڪڍي ڇڏيان. ڪو ٻيو مسئلو ته ناهي نه؟ سوچي ڇڏ. گهرون ڪجهه نه ني؟ ها نه پڪ. ويون ويون. دوستو هي هاڻي صحيح ٿي ويو آهي پهريون ٿورو هيڏي هوڏي هيو مسئلن ۾ هيو هاڻي هي باقاعده چئي ٿو اهي ڳالهيون ويون. هاڻي معنيٰ گهر ٻر ۾ مسئلو ته ناهي نه ڪو؟ ها اونئن ئي اڇلي ڏي ته نه ٿا نه گيلري مان. دوستو هي طوطا به ڏسو ٽي طوطا ٿا نظر اچن مونکي چار آهن چار طوطا آهن گوپانگ صاحب جا چار طوطا آهن پر نظر ٽي ايندا آهن. اها وڏي ڳالهه آهي، اهو ڪنهن کي وري ڪير ايندو ته ان کي چڱي طرح سان فيس ٽو فيس ويهي سمجهائينداسين ته آهن چار، ڏسڻ ۾ ٽي ايندا آهن. اهو وري ڪيئن؟ الائي اهو اهو ڇا جي ڪري؟ شفقت صاحب کان پڇي سگهو ٿا توهان. شفقت صاحب غائب ٿي ويو الائي ڪاڏي ويو؟ شفقت صاحب ڪاڏي ويو؟ شفقت صاحب ڇا ٿو چئي؟ طوطا چار آهن نظر ٽي ايندا آهن، اهو ڪيئن؟ بس هاڻي ڀائو کي خبر آهي. ڀائو کي خبر آهي؟ خبر ناهي طوطا هن جا نه، مون کي ئي هن ٻڌايو پر هينئر الائي ڇو شرمائي ٿو. مان هاڻي سو ٻڌو نه، مان اندر سو ٻيو چوٿون نڪري آيو. چوٿون نڪري آيو، چوٿون. هڪ، ٻه، ٽي. چوٿون ڪٿي آ؟ ٽي. دوستو توهان پاڻ ڏسو ٿا ٽي. ابا هي ته ٽي آهن. هي ڇا آهي يار؟ آهن چار، ڏسڻ ۾ ٽي ايندا. وري شفقت صاحب کان پڇو توهان، هاڻي ٻڌائيندو توهان کي لڳي ٿو هاڻي ٻڌائيندو. شفقت صاحب هي وڏو مسئلو آ هاڻي توهان جو هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ هڪ. هيٺ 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 هيٺ. ٽئي غائب، ٽئي غائب ٿي ويا. دوستو جمعي جو ڏينهن آ ۽ موسم ايڏي ڀلي لڳي پئي آ، ڏسو ٿا تان ۽ بوندا باندي منهنجي موبائل تي توهان کي نظر ايندا هوندا، بوندا باندي پئي ٿي، ڏسو مينهن وسي ٿو ۽ باقاعده معنيٰ هي ڏسو زبردست قسم جو هتي مينهن لڳو پيو آ، موسم ئي چينج ٿي وئي، معنيٰ يقين ڪندؤ تان اسان کي هلڪو هلڪو سيء ٿو ڄڻ ٿئي. ابا اي سي هلائي ٿو سگهين؟ نه ڪٿي اي سي ڪٿي؟ اي سي هلائي ٿو سگهين؟ نوي تي لائيندو آ. ها؟ نوي تي لائيندو ٿو اي سي. هن موسم ۾ لائيندو آ. بهرحال هي ڏسو نه مينهن ۾ مزو ٿو اچي. اڙي ميري ڊولي ڪيا نام هي؟ نام ڪيا هي؟ انابيا. انابيا، انابيا. بارش هو رهي هي، بارش هو رهي هي؟ ها. هي يي ڪيا کا رهي هو؟ اوريو. اوريو ميري ڪو دو، ميري ڪو به دو. ها نهين the رهي، اوري نهين the رهي، اوري نهين the رهي. مين ڀاگ جائون گا يي سوچ ڇين ليا ڀائي ڇين ليا ميري سي. اوهان سنگت سموسا گهرايا آهن تنهنجي لاء نه گهرايا اٿئي يا؟ منهنجي لاء هڪڙو گهرايو اٿئي. ڇو؟ هي ته پنج آهن. چيائين مان نه کائيندس طبيعت خراب آ مان چيم لاء هڪڙو هڪ ٽيسٽ ڪري مان گهڻا کائيندس مان گهڻا کائيندس. تان ٻه کائو. ٻه. ادا هيڏي ڏس مان پنهنجا ڀائو هيڏي ڏس ٿورو مان ٿورو ڏيکار پنهنجو مان ٻئي پنهنجا کڻي ڇڏيا. يار هي ته چيٽنگ آ ڀاء. ٻه تنهنجا هاڻي. مان باقي. ٻه تنهنجا هڪڙو شفقت صاحب کنيو. چٽڻي به هڪڙي گهرائي اٿئي ڀاء. بس هاڻي ٻه منهنجا ٻه تنهنجا هڪڙو شفقت صاحب. ها ڀاء تون هڪڙو کائيندين؟ ها اوڪي ڀاء اسان ته پنهنجا کڻون ٿا اسان پنهنجا هيڏي ٿا ڪيون هاڻي شفقت صاحب ڄاڻي پاڻ ڄاڻي ڀاء ٺيڪ آ. اسان جا ٻه اچي ويا ڀاڱا شڪر. ۽ موسم ايڏي زبردست ٿي وئي آ. ته صبر جا ڀاڱا ٻه هوندا آهن. ٺيڪ آ ڪڏهن ڪڏهن ٽي به ٿي ويندا آهن. دوستو اسان جي يونين جو هڪڙو وڏو مسئلو هلي پيو صدر جي حساب سان سو هي گاڏي اچي وئي مڇر مار هڻي تباهه ڪري ڇڏيائين سڀني کي بابا بيمار ڪري ڇڏيائين مڇر مارڻ آئي. دوستو منسا ويٺي آ منسا کي خبر ناهي ڇرڪ ٿا ڪڍان سڄ. ڇا ٿيو ڇا ٿيو ڇرڪ ڀرجي ويو اڙي هي ڇا اٿئي. هي ڇا آهي؟ هي ڇا آهن؟ ڇا آهي؟ ها؟ ڊوڪا ته نه چئبو آهي، هي ڇا ٿي چئي؟ اسان جي تون ٻولي خراب ٿي ڪرين ڊوڪا؟ ڊوڪا ڇا آهن؟ هٿ ۾ ڇا اٿئي؟ هي ڇا آهي؟ جهنڊيون ڇا ڪندينء؟ جهنڊيون مان ني گرل ۾ لڳائيندم. گرل ۾ لڳائي ڇو؟ ڇا جون آهن اهي؟ اهي 14 آگسٽ جون آهن. 14 آگسٽ جون آهن؟ جهنڊيون هو ڇا آهن؟ هي ڇا آهن؟ ڇا آهن؟ ڏوڪا. ڏوڪا او ائين گڊ.